ماتھا سمندر دے کنارے، جیڑھا ثواب ملک صاحب تے انہاں دے بزرگاں جیڑھے سامݨے ٻہہ کے پڑھدے ٻیٹھے، انہاں کوں عطا فرمائے۔ ایصال ثواب دا اے آویزہ کیتا ڳئے جناب نانگا صاحب اور غلام حر صاحب، اللہ تعالیٰ انہیں کوں وی بخشے۔ تے انہیں رحمت دے آسرے دے اتے اے اتھاں لا کے ٻہہ کے انہیں کوں ثواب تھیوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ وصلی اللہ علی حبیبہ سید المرسلین وآلہ الطاہرین ورحمۃ اللہ علی محبیہم وشیعتہم واحبابہم وموالیہم اجمعین ولعنۃ اللہ علی اعدائہم وملعونیہم من اول الدہر الی قیام یوم الدین وآخر یوم الدین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ انہیں کوں جزائے خیر ݙیوے، جیڑھے اساݙے اڳے ݙونگھے لوکیں کوں حصہ ݙیندے۔ کیونکہ اڄ دا دور نیو لائٹ دا دور ہے، اڳلے ہر شے ݙیندے۔ ساݙی تے ݙیکھݨ دی کوئی شے کائنی۔ بلکہ اساں دوسرے دی منت ہے۔ تے ساݙا اخلاقی فرض بݨدے جو اساں ٹائم دی پابندی کروں۔ جیڑھا ٹائم ہوندے وچوں پڑھوں۔ تے ہتھوں کجھ ݙو ترے منٹ کلاس والے بندے کوں گفٹ کر ݙیوں، تاکہ او وی 5 منٹ بچا کے ٻئے کوں ݙے ݙے، جو اساں کولوں بہتر بندے پڑھݨ والے جیڑھے ہن، او آئے ٻیٹھن۔ پڑھݨ دا ݙر میکوں نہیں ہوندا، اور اے وی سچائی ہے۔ اللہ تعالیٰ دین اسلام اساݙے سݨݨ واسطے نہیں، عمل واسطے بݨائے۔ ہو سڳدے میری آواز نال جیڑھا ٹون ہے زیادہ بلند نہ ہووے، جو میݙا ایج فیکٹر ہی ہے جو ہولے ہولے الاواں۔ بھلے مسیت دا احترام وی تقاضا رکھدے جو زیادہ چیکاں نہ کرواں میں۔ اسلام ہے ساݙی زندگی دا نظام حیات، جیندے وچ ݙو چیزاں مین حیثیت حامل ہن۔ دین دے اگر ݙو ادھ کیتے، ݙو حصے، ہک حصہ ادھر، ہک حصہ ادھر۔ ادھا دین ہے منݨ واسطے، ادھا دین ہے کرݨ واسطے۔ جیڑھا منݨ واسطے ہے، او پنج ہن اصول دین، جیڑھے کرݨ واسطے ہن، او ہن فروع دین۔ جیڑھے منݨ واسطے ہن، انہیں کوں عقیدہ آہدن۔ عقیدہ تلی وانگوں نہیں ہووݨا چاہیدا۔ عقیدہ اوہو ہووے جیڑھا محمد و آل محمد بیان فرمائے۔ کیونکہ عقیدہ اتنا مین شے ہے کہ رات جو مسلمان تھیوے، نماز روزہ پچھے، پہلے عقیدہ۔ غیر مسلم ایکسپٹ کر گھندے دین اسلام کوں۔ پہلی شے جیڑھی تلقین کیتی ویندی ہے، انہاں دے توں بھئی ونڄ تے ہݨ نماز پڑھ۔ پہلے اونکوں عقیدے دا ڈرپ لیندن، انجیکٹ کریندن۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ جیندے دین دی چار دیواری تے قدم رکھن، میں گواہی ݙینداں، او واحد لا شریک ہے، وہ معبود ہے۔ اور اوندے حبیب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے عبد وی ہن، اللہ دے رسول وی ہن۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایندے وچ ݙو رتبے بیان کیتے ڳئے، ہک عبد، ہک رسول۔ رسول بعد وچ ہن، عبد پہلے ہن۔ یعنی عبد ہووݨ اتنی برتر شے ہے۔ عبد پہلے، رسول۔ جیندے مسیت وچ روزہ، حج، عمرہ، زیارات، مستحبات، واجبات، انہیں سارے دا بیس کیا ہے؟ قربة إلی اللہ۔ نماز پڑھدا پیاں، قربة۔ روزہ رکھدا پیاں، قربة إلی اللہ۔ حج کریندا پیاں، قربة إلی اللہ۔ تمام مناسک توں پہلے جیڑھا لفظ آکھیا ویندے، اے احرام کردا پیاں، قربة إلی اللہ، طواف کردا پیاں، قربة إلی اللہ، نماز کردا پیاں، قربة إلی اللہ، جیڑھے سارے قربة، اے قربة إلی اللہ ہے کیا؟ واہ۔ سبحان۔ اگر ایہو لفظ کاف ڈنڈے والے نال ہووے تاں ایندا معنی بݨدے درد، پین۔ اگر کاف دونقط نال ہووے تاں ایندا معنی ہوندے قریبی۔ بھئی میں اپݨے اللہ کولوں پرے ونڄاں، اللہ دے نیڑے تھیواں۔ واہ۔ اے قربة۔ لڳی جیڑھی بندہ دے کندھے تے۔ ہک بندہ ہے، قبر وچ لٹاؤ، پڑھیا لکھیا بندہ اتے کھڑے، تندرست توانا بندہ، ایویں کر کے سڄا ہتھ سڄے مونڈھے توں گھن ونڄے، کھٻا ہتھ کھٻے مونڈھے توں گھن ونڄے۔ جݙے ایندا ناں آوے تے ول ایندا مونڈھا چولے۔ تے اونکوں چند چیزاں ݙساوے۔ اے تہاݙے واسطے نہیں، اے جیڑھے ساݙے چلڈرن ٻیٹھن، ٻچے، اے انہاں واسطے۔ ہو کے تہاکوں اے چیزاں یاد ہن۔ چھوٹے واسطے ہے تو پیش کرو۔ بزرگیں واسطے ہے تو انہیں کوں تذکر کرو، بھلے ونڄن یاد ݙیواؤ۔ سوہݨا سوہݨا رواج ہے، عقلاں حیران تھی ویندن۔ ݙیکھو جی، اے وچ کیڑھا پئے، اے کجھ پڑھدا پئے۔ پڑھدا وی ایجھا لینگویج پئے، ایجھی زبان پڑھدا پئے جو مرݨ والے دی زبان ہی نہیں۔ اے سرائیکی وچ تے عربی وچ پچھو، گجراتی سنسکرت دے تے عربی وچ پچھو، انگلش زبان دے تے عربی وچ پچھو، اے جیڑھی زبان آلے پچھو عربی وچ۔ یعنی، ہر او جیڑھے لفظ ادا کریندے، اسمع، افہم، اے فزیکلی چیزیں ہن، سݨݨ تے سمجھݨ، یعنی طبیعیاتی چیزیں ہن، جیندے کوں کیتے سݨ تے سمجھ رہی۔ جیڑھا ایپیکس ہے، ڈیڈ باڈی، اونکوں آہدے سݨ تے سمجھ۔ ساݙے عقل کولوں اے ڳالھ اچی ہے، لیکن کم ٹھیک ہے۔ 14 پارے جو حکم ݙتے جو ایں موئے ہوئے کوں آکھ سݨ۔ اے سݨدے تے انہیں آکھے، سمجھدے تے انہیں حکم ݙتے۔ ہم چلے جائیں گے، فرشتے آئیں گے، تم سے کویسچن کریں گے، سوالات کریں گے۔ سوال یہ ہیں، اے سوال، گھبراوݨا نہیں۔ اے جیڑھا کویسچن پیپر نہیں پئے ݙیندے، تیکوں آنسر شیٹ وی نال پئے ݙیندے ہیں۔ جیڑھا سوال وہ پوچھیں گے، جواب یہ ہے، لا تخف، ڈرنا نہیں، ولا تحزن، تشویش نہیں کرنی، حزن ملال نہیں کرنا۔ انہیں دے سوال ختم، پہلا جواب شروع۔ وقل فی جوابہما اللہ جل جلالہ۔ من ربک جیڑھے پچھن جو تیرا رب کون ہے، تو آکھیں اللہ۔ اے میں رواج نال کیا آکھݨا نہیں چاہیدا۔ اللہ تعالیٰ اللہ، there is اللہ، اُݙے ہے اللہ۔ ایندا معنی اُݙے ہے، اتھاں کائے نہیں، وہ ہر پاسے ہے۔ محبوب میݙا اللہ ہے، حسنین دا نانا، اللہ دا حبیب میݙا رسول ہے۔ حضرت علی امیر المومنین میݙا امام ہے۔ کلھا او امام نہیں، اوندے 11 معصوم پتر پوترے میݙے امام ہن۔ بہم اتولی۔ او فرشتے سݨی ونڄو، صرف ناں ہی نہ سݨو۔ انہاں دے بارے دے وچ جیڑھا میݙا خیال تہاݙے ذہن دا او ہے، بہم اتولی، ان سے محبت کرتا ہوں، ومن اعدائہم اتبری، انہاں دے دشمناں توں میں دوری اختیار کرتا ہوں۔ اے نویں شے میں تہاکوں نہیں سݨائی۔ ایندے وچ ہک بزرگ عالم دین دا فرمان میں سݨیندا۔ انہاں فرمایا ہے، ویسٹرن پیپر وچ نوٹ ہوندے، بھئی پہلا سوال لازمی ہے۔ وقت 3 گھنٹے، کل نمبر 100، کامیابی نمبر 33، پہلا سوال لازمی ہے۔ میݙے پڑھݨ والے باپ دے ݙو بندے آ ڳئے اور میں اپݨے ٹائم دی پابندی ضرور کریساں۔ لیکن جیڑھا اے میں اے چیزاں دی ہیٹھ کھڑا، تھوڑا ملے سمجھدے۔ Want me telling you, تھوڑا ٹائم لڳا، لیکن تہذیب دا تقاضا ہے اپݨے ٹائم دے اندر۔ پہلا سوال لازمی ہے۔ میرے سامنے سبجیکٹ اسپیشلسٹ تشریف رکھتے ہیں۔ پہلا سوال لازمی ہے توحید۔ سبحان اللہ۔ اوں کوں بھی تیݙا اللہ کون ہے؟ اے جواب پرفیکٹ ݙیوݨے، غلط نہیں۔ واہ۔ اے نہیں جو اے نہیں تھیا تے ہݨ ݙوجھا سوال ہے، نہیں۔ پہلا سوال دا جواب ملیا تے ݙوجھا کریسن، جے پہلے دا نہیں ملیا تے ول ٻئے سوال دی ٹائم نہیں۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مت کہیں جاہل کوں کھیݙݨ ݙیو اپݨے عقیدے دے نال۔ کہیں کوں خدا اتنے پیسے ہن تے او گھنٹے دا پیسہ کوئی قبول آکھی ݙے ݙیوے، ساݙا ہاں نہیں ٻݙدا۔ یا گھنݨ والا حساب ݙیسی یا ݙیوݨ والا حساب ݙیسی۔ اے پاڳل جیڑھا ݙیندا پئے سوچ تے سہی، میں جو ݙیندا پیاں تے ایندے کولوں گھندا کیا پیاں؟ اے شاید پاراں پٹ چھوڑے شیر دے۔ اردو دا ایک شعر ہے نا، ویرانۂ گلستاں کے لیے تو ایک ہی الو کافی تھا۔ ہر شاخ پہ الو بیٹھا ہے، انجامِ گلستاں کیا ہوگا؟ کوئی الو کتھوں بلیندے، کوئی الو کتھوں بلیندے۔ خدا دے بندے، عقیدہ توحید دے بارے دے وچ کہیں نال سمجھوتہ مت کرائے۔ فرمائے، تہاݙا بچہ جو زبان لبھدا پئے، اونکوں پہلا لفظ بھی جیڑھا سݨاؤ، او ہے اللہ دی توحید دا۔ تو پاک اللہ، یعنی اللہ کوں منݨا اتنا لازم ہے۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ اور اے ہی منݨا اللہ تعالیٰ دی نبوت، امامت، قیامت۔ اے پنجے عقیدے وی رکھݨے، انہیں دے دلیل وی رکھݨے۔ ول کرݨا ہے سائیں، انہیں جو سب توں پہلے ٹاپ آف the list, او ہے نماز۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، صوم، جہاد، اے کرو۔ نماز جیڑھی ہے، اے سارے اللہ اتے رکھے۔ حج زندگی وچ ہک دفعہ، روزے سال وچ ہک دفعہ، زکوٰۃ طاقت ہے تے ݙیوے، بچہ ݙے تے خمس ݙیوے۔ لیکن نماز اللہ کوں اتنا پسند ہے، فرمائے، ہک ݙینہہ وچ پنج دفعہ۔ الصلاۃ قربان کل تقی۔ ہر متقی دی قربانی اللہ دی بارگاہ دے وچ جیڑھی او نماز ہے۔ بھڄا ہویا گھر اللہ دی راہ وچ ݙے ݙیوݨ۔ فرمایا، ٻہوں ثواب ہے، لیکن حج دا ثواب ہی توں زیادہ ہے۔ 25 حج، 20 حج مقبول جیڑھے اللہ قبول کر گھدے، فرمائے، 20 حجیں دا جیڑھے اللہ قبول کر گھدے، انہاں دا ثواب ہے۔ پاسے رکھو، ٻئے قرآن وچ نماز رکھو، فرمائے، نماز جے قبول تھی ڳئی تے 20 حجیں کولوں ایندا ثواب زیادہ ہے۔ اور جتنا حکم ہے، اقیموا الصلاۃ وآتوا الزکوٰۃ۔ نماز بھی قائم کرو، زکوٰۃ بھی ݙیو۔ صرف نماز نہیں، فرمایا، جائے اللہ ہک نام دے بدلے 700 اولاد ݙتے، اوندے ناں تے ݙیو۔ 10واں ݙیو، 15واں ݙیو، 20واں ݙیو، فقیر کسے کوں 10واں کیڑھے ݙیو، 15واں کیڑھے ویلے ݙیو، 20واں کس ٹائم ݙیو۔ او ہوندی ہے آبپاشی۔ جے آبپاشی ہے سوکھی تے 10واں ݙیو، جے ہے اوکھی تے 20واں ݙیو، ہݨ وی عمل کرو، 20واں الگ ݙیو۔ جیکر ترائے پاݨی لڳے، مول تے ترائے الگ لا ݙتے۔ فرمایا، نہ 10واں نہ 20واں، ہݨ 15واں ݙیو۔ کتنا سوہݨا نظام ہے۔ جے ݙے سڳدے تے ݙیو۔ If you are a poor, اگر کلھا پی کے نہیں چھوٹ ݙیندے۔ کتنے آسان آپشن اللہ دی ذات ݙتے۔ ݙے سڳدو تو ݙیو، نہیں ہے تو نہ ݙیو، غریب ہو تو گھنو۔ ایں کولوں وݙا قانون پوری کائنات اتے ہے۔ اور ادا کرو۔ کیوں ایں واسطے جے تہاݙی زکوٰۃ ہوئی تے نماز ہی قبول تھیسی۔ اے مدارس تساں تے اڄ آئے ویسو پئے۔ انہیں شاید مہینہ دے کے گردان تھئے ونڄن۔ قلعی کیڑھی جاہ تے لاؤں، کھسی کیڑھی جاہ تے ٻدھوں۔ اے آشیانہ کیویں معلق کروں۔ اے کلہوکی پرسوں دی جو اللہ دی رحمت شروع تھئی ہے، ایندے شعلے تے ضرور ٹنگے کھڑے۔ صرف تہاݙی میزبانی دی خاطر۔ ناشتہ علیحدہ، چائے علیحدہ، روٹی علیحدہ۔ روٹی صرف روٹی نہیں، پرتکلف۔ آخر اے ݙیندے تو پئے، نے کجھ گھندے تے ہے۔ اے ہوسی، اے اشاعت نصیب بݨی ہے۔ کوئی شے ہوندی ہے تے طالب علم کتاباں پڑھدے ہن۔ کوئی شے ہوندی ہے تے استاد پڑھیندے ہن۔ آسمان توں نہیں ڈھاندے۔ نہ عمران صاحب گھروں چا آندے، نہ ذوالفقار صاحب اپݨے رنگ پور توں چا آندے۔ تساں مومن ݙیندے ہو۔ جے کول مال ݙتے مال ݙیو، ٻچے صحیح ہن تے زیارت کرو۔ جے مال تے ٻچے کائنی تے آؤ حال پچھو۔ جے ایں وی نہیں تے چوتھی امداد جیڑھی درس دی او ہے کہ کوئی شے نہ ݙیو، نہ لو، نہ دو، نہ دامے، نہ درہمے، نہ سکنے، نہ قلمے، کجھ ہی نہ کرو۔ صرف ہک مخالفت کر ݙیو۔ واہ، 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 سبحان اللہ، کیا، کیا۔ اے جیڑھے ودن بدتمیز، یہ وہابیوں کی کالونیاں بن رہی ہیں، او نامراد۔ حیا کر، اے خان تے تیرے بابے دا نکاح تے توں حلالی جائے۔ واہ، واہ۔ ایں شے کوں بس یاد رکھائے، وقت اور تہذیب حد اتنا ہی چل سکتے ہیں۔ کہ سلطانی دی پڳ دا مقابلہ نہیں، نہ کمپیٹیشن ہے۔ صحیح۔ بتائی میں تے میرا ٹائم کھائی۔ مومنو، اے پاک گھر جتھاں جنت دے سردار کھڑے۔ کوئی بیٹا شریف بلا وجہ شریف نہیں، ماں شریف ہووے تے پتر شریف ہوندے۔ کوئی بیٹا بلا وجہ غیر شریف نہیں، ماں دی تربیت سقم ہووے تے بیٹے ننگے ہوندے، گندے ہوندے۔ اندازہ لاؤ جئیں گھر دے وچ جنتی نہیں، جنت دے سردار ملے۔ ہائے، ہائے۔ او گھر کیڑھا گھر ہے؟ ہائے۔ او گھر، او گھر ہے، 1,24,000 نبی وچوں کہیں دا گھر ہوں نہیں۔ واہ۔ آدم علیہ السلام کولوں گھن کے سید المعصومین تک، نبی خود معصوم ہے، بیویاں معصوم نہیں۔ سارے 11 امام علی علیہ السلام دے بعد خود معصوم ہیں، بیویاں شریف ہوسن لیکن معصوم نہیں۔ اے کائنات تے ارضی و سماوی دا پہلا اور آخری گھر ہے جس دا شوہر بھی معصوم ہے، جس دا ہمسر بھی معصوم ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ لیکن ماحول کیا کہنا، سوال زہرا کجا، تلخیٔ جواب کجا۔ درود آ کے پڑھدا، بی بی بہندی بہندی غار تے ٻہہ ڳئی۔ جݙاں نبی دا سلطان بابا نبی کوں بچایا نہیں۔ خود لائے کے بلایا تو آ کے اے روندی اے تے ساکوں آرام وچ خلل پوندے۔ گھن ونڄے اللہ تہاکوں حج اتے ونڄو ولا مدینے، ݙیکھو او جاہ جتھاں بی بی ٹر کے ویندی ہئی تے کلہی ونڄ تے بابے کوں روندی ہئی۔ علی امیر المومنین مقام دار بت بݨا ݙتا۔ ونڄیا تے شام دا بندہ ویا۔ ہک ݙینہہ ڳئی اے سائیں تے جلدی ول آئی اے۔ امیر المومنین نے پچھے، ماں حسنین دی جلدی کیوں ول آئے وے؟ بی بی رو کے آکھے، جیڑھی او جاہ بݨا ݙتی آ تے بابے دے لوکاں نے او جاہ ڈھا چھوڑی۔ سلامت ہو کے مظلومی عرض کرنا۔ حسین مظلوم ہے، حسن مظلوم ہے۔ ہک 14 سال دا قیدی آہدے ہو۔ بے شک مظلوم ہے، جیڑھا شاہ خراسان ہے، غریب الغربا ہے، لیکن جیڑھی مظلومی علی دی ہے، ایندے توں زیادہ ہے۔ علی دے میݙا سلام ہووی۔ تساں تے آکھو حسین وݙے مظلوم ہن، بے شک تیر وی لڳے، نیزے وی لڳے، تے ضرباں وی چلن، لیکن جب تک زندہ رہ ڳئے، ڈھیری دے خیمے محفوظ رہ ڳئے۔ آخر وقت دے وچ ویلے کوں پتہ نہ لڳدا حسین زندہ ہے یا شہید ہو ڳئے۔ شکر آہدے طریقہ میں ݙسینداں، ایندے ڈھیری دے خیمے تے حملہ کرو، جے حسین زندہ ہے تاں ہو پوسی۔ سارے کمینے گھوڑے گھن کے ڳئے، ایویں تڑپ کے سکینہ دا بابا خواب تے اٹھے۔ ہکو بس فرمائے، یا شیعۃ آل ابی سفیان، او کوفی تے شامی لوگو، اگر تہاݙا دین نہیں، ولا تخافون المال، تہاکوں قیامت دا خوف وی کائنی، غیرت عرب دا خیال کرو، تہاݙی جنگ میݙے نال ہے، میݙے بھیݨیں دے نال تے کائنی۔ او مومنا، انہیں دا ماتم کر، ثواب ہے، ہائے کر کے آکھیا کر، جیݙا وݙا مظلوم ہے، ایہ لفظ آکھے تے سارا لشکر پچھوں تے ول آئے، جب تک زندہ رہ ڳئے، ڈھیری دے خیمے محفوظ رہ ڳئے۔ ݙاڈھا ظلم کر کے پچھا ݙیو، مولا تیݙی مظلومی کیویں ہے؟ توں وی ݙیہدا رہ ڳئیں، بتول دا دروازہ ڄلدا رہ ڳئے، پہلو تے دروازہ سٹیندے رہ ڳئے، سائیں دے اتے ظلم کریندے رہ ڳئے۔ جیڑھی خاک تے ٻہہ کے آہدی ہئی، آ محمد آ، بابا ݙیکھ میکوں مکاݨا پیا تئیں۔ سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد.